مئے گپانی محتاج نہ۔ گل محمد وفا، پیر بخش پیرلا، آ نمیران ات، چما چی جدا نہ، مرچی آ دیوان ءَ بزاں نشتگاں گوں ما گپاں ہمگرنچاں۔ شاعر، زانتکار، شہید، وطن دوست، مہمان دوست، اے مردم نمیران آں۔ ما وتی کشکلات ءِ ورناہانی کجام وڑا ستا بکناں، منی کلک کم۔ چونکہ وقت کمیا چی ورنا مرچی باندا ساز و زیملا دلگوش لوٹاں۔ و یک وری پدا ما شمئے کلانی یک پہ یک منتا گراں، اگاں سنگتی ءِ نام نہ گپتا ما پہلی لوٹاں۔ چار لفظ ندر پہ وفا ءِ ناما، دلگوش۔ اچھا، دگہ گپے ما گوشگ لوٹاں۔ نوکیں پدریچے و باز گوستگیں مردم بلکہ سرپد نہ۔ پیسرا گل محمد وفا ءِ نام گل محمد پرواز بوتا۔ گل محمد پرواز ءَ چہ پد ادا کشکلات اتکا، مئے بلوچی زبان ءِ نامداریں شاعر، مئے استاد، مئے زانتکار، مئے رھشون واجہ بشیر بیدار ءَ آئی ءِ نام گل محمد وفا کتا اور رشید خان ءِ نام رشید ناز بوتا و آئی ءَ رشید خان کتا۔ وفا ءِ نام دوستیاتی نام ما گل جان کت، دوستیاتی نام ما گل جان کت، ملکموتا وتی ترا ارجان کت۔ اے وھد نہ ات تئی جدائی ءِ، اے وھد نہ ات تئی جدائی ءِ، پمن ہور زمین آسمان کت۔ ہر کس گمیگ انت و ارس و اولمب انت۔ ہر کس گمیگ انت، ارس و اولمب انت، ابید تو بے چاڑ تو جہان کت۔ ترا نگنداں شاعر شعر بنداں، ترا نگنداں شاعر شعر بنداں، کیا مرچی تئی مرگ ءِ گمان کت۔ تو شتے ادا کس نبیت متل، تو شتے کس ادا نبی متل۔ جی ہو۔ اے دگہ گمی اتک و عاقلے پریشان کت۔ واہ، واہ، واہ۔ دگہ چینے ما پہلی لوٹاں گا، آویان سنگتی ادا ما پہلی لوٹاں۔ ندر پہ وفا ءِ ناما۔ مند و تمپ درمیانا، جاگہ ءِ نام شومی آزیانا، گاڑی اتک قدرت ءِ شانا، ڈرائیور بے ہوش و بے انانا۔ گاڑی اتک قدرت ءِ شانا، ڈرائیور بے ہوش و بے انانا، ٹوکری سکیں جتی نوجوانا، انچو کہ استال سدیت آسمانا۔ واہ، واہ، واہ۔ گاڑی گپتہ سرکار ءِ مردمانا، گپی در نیتکاں چہ زبانا، زوریت قلم ءَ نبشتہ کنت بیانا۔ واہ۔ ورنا ءِ نام شاعر گل جان ات۔ شاعراں شاعرے کم بوت مکرانا۔ گوشے آسی کپتگ پلیں بلوچستانا، گریتگ کوئٹہ و گلیں بولانا۔ شوہاز کنے چشیں درد ءِ درمانا، ڈاکٹرے بیارت چہ مشہد و ایرانا۔ اے شاہیں قادر ءِ پرمان ات، گونڈیں نعیم سک پریشان ات۔ چھٹی گپت شت میدان میدانا۔ اے دگہ روچا سر بوت دیوانا، اے شعر بستگ عاقلا گوں ارمانا، صبر و تحمل ہدا بدے پشپدانا۔ شما یک برے پدا کلانی لک منت وار کہ مارا شرف بخشاتگ و دیوان ءِ ہاس مہمان کتگ و ما وتی ورنا پدا ہمے امید ءَ کشاں کہ ایشی مداحتانی دیوان ہر وقت جار۔ منت وار شما کلانی۔